مارنگ روچا من بیمار کتا۔ آئی ایشی توکانی آ کہ اے یعنی شرے شرے گلوکاراں اے ہمیں راگ گپا تو کنگے نا۔ جی ہاں۔ ایشی توکا استیں تقریباً راگ ہزارانی استے، 50,000 راگا چہ گیشتر ایشی توکا تک ترا 1000 راگ یات مہ بی۔ جی ہاں۔ گڑا تو ہمیشہ سروزی تو بالکل تو نئے۔ بلے۔ پرچہ تو شرے گلکاری گوما نندے، جی ہاں۔ اوشی اے راگا چیڑ، آ راگا چیڑ، آ راگا چیڑ، آ راگا چیڑ۔ جی ہاں۔ انی سر چو بینجو والا مچے، آدگہ حساب کتابی مچے ایرے۔ جی ہاں۔ چو اشکے مزن سروز جنک کار نئے، اشکے بینجو جنک صاحب کار نئے۔ جی ہاں۔ تک ترا راگ یات۔ منی نام علی اکبر ہے، منی پت نام مسکان ہے۔ جی ہاں۔ اچھا، ما ساریا بوتگیں نلینٹ کلاچا۔ بلے۔ جاگہ چونا منی پیدا شستیں، جاگہ اشتے کنڈاسول۔ جی ہو۔ پیدا ما کنڈاسولا بوتگاں۔ جی ہو۔ نو پدا ما اتکگیں نلینٹا، نلینٹا چہ بعد نو ما اتکگیں آپ، پدا نلینٹا آپ کٹتاں، تہا پیا گئے ما اتکگیں سرا۔ جی ہو۔ گڑا سرا ہمدا منی کماشا جاگہ ماگا زور۔ جی ہو۔ بلے منی بنا مزنیں سروزی بوتا سر۔ جی ہو۔ گڑا پتا چہ بعد من چونا یک بینجو والا ہی ہوں۔ اچھا۔ ما بینجو والا ہی ہاں۔ جی ہو۔ ما ہر کی شوق تا ہے۔ یہ شرے شرے گلوکارانی گوما گوں بوتگاں گو۔ بلے۔ ما چارے پت کو دنیا چہ شو۔ جی ہو۔ گڑا اشی جنگ ما ہمٹ پت ٹیم ٹیم چہ زانتگا۔ اشی و بینجو جنگ توکا پرک ہے، کجام گرانتریں؟ بلے وجہ یہ گرانتریں۔ جی ہو۔ آ بٹن آتی دیما ہے تو اشی جنگا وادی تو سروز تو جت۔ جی ہو۔ تو باجا جنے، تو بینجو جنے، تو بلے۔ کیبورڈ جنے۔ جی ہو۔ یہ درستی دل سرا تے یاتاں۔ جی ہو۔ تو اشی سارگم، اشی توکا تو سارگم سکتاں۔ جی ہو۔ آ گڑا بٹنا صاحب، آ بٹنانی، آ بٹنا ترا وت گوشنگو۔ جی ہو۔ اشی سروز تو اسٹوڈیو وغیرہ جتا کسی گوما؟ جتا بلے وجہ۔ کئی کئی گوما تقریباً؟ ما جتا تئی استیں روشن گوما جتا۔ جی ہو۔ ما جتا اے چک منی ایشی گانا والا اے مسکان اکبر کننتے۔ بلے، کماش نام تو زرتا پدا۔ کماش نام زرتا جی ہو۔ جی ہو۔ ایشی گوما جتا، دگہ یک مستری مچکوکی استے، آ اسپیکر والا اے منی چک مجید اکبر کننتے۔ جی ہو۔ ما ای گوما جتا، دگہ سجیں گلکارانی گوما جتا، مجید سبزل گوما جتا۔ جی ہو۔ شرے شرے گلکار وتی بوتگاں۔ جی ہو۔ ما جتا سر، ما انگو انگو ہر جاگہ پروگرام ءَ شتگاں۔ بلے۔ منی دیرے پتی پیرکی کاری سر۔ جی، ایشی گوما مطلب سروزا کہ تو جنگا ہے، انچو ہر مردمے گلوکارے وغیرہ، وتی پن گوما آ گوشی منا اے یک دگہ دنیا یا بارتے۔ تو کہ جی۔ چو اس مطلب سروزا جنگا ہے، جی، جی۔ چی مارے؟ مطلب دنیا وشتریں تیالا وتی کتارسز ہمشی گوما کت کنے؟ بلے سر، آئی ایشی توکانی آ کہ اے یعنی شرے شرے گلوکاراں اے ہمیں راگ گپا تو کنگے نا؟ جی ہاں۔ ایشی توکا استیں تقریباً راگ ہزارانی استے، 50,000 راگا چہ گیشتر ایشی توکا تک ترا 1000 راگ یات مہ بی۔ جی ہاں۔ گڑا تو ہمیشہ سروزی تو بالکل تو نئے۔ بلے۔ پرچہ تو شرے گلکاری گوما نندے، جی ہاں۔ اوشی اے راگا چیڑ، آ راگا چیڑ، آ راگا چیڑ، آ راگا چیڑ۔ جی ہاں۔ انی سر چو بینجو والا مچے، آدگہ حساب کتابی مچے ایرے۔ جی ہاں۔ چو اشکے مزن سروز جنک کار نئے، اشکے بینجو جنک صاحب کار نئے۔ جی ہاں۔ تک ترا راگ یات مہ بی۔ مرچی گڑا پہلوانی زمانگ و شو شاعرانی دیوانے نی مرچی مرے زمانگا تئی ہلاں اے سروز گار بئیگا ہیں، کم بئیگا ہیں، چون ہے؟ اے وجہ گار نبی۔ تیل گار نبی۔ ایک شریں بلوچانی کرا تو یعنی ایرانا برو۔ جی ہاں۔ میں کیچا استے، کیچا اشی گوشداروک استے، زہیرونک اشی توکا قسم قسم زہیرونک ما۔ جی ہاں۔ اشی اے سر ما حساب توکا گار نبی وجہ۔ تو گڑا وتی نوکیں نسل اشی دئیگا ہے، سوج دئیگا ہے، کسے ہستے بلے وجہ ہو، منی اے تا اگا ما سرا ایر بکنا، منی اے چک زاں۔ جی ہاں۔ منی اے گونڈکے نیا، ننکے شی، گانا والا کے شی۔ جی ہاں۔ ایشی تو بچار، اے منی میں، بلکہ تو ٹک ٹاک آئی توکا دیتا ہے، شما دیتا ہوں۔ جی ہاں۔ اے گانا ہے جو میں سجے نسل سر پیدا کیں۔ منی چکے ایک شری مینجو والا ہے۔ جی ہاں۔ اور منی یک تو یہ دو چکاں گانا والا ہیں۔ بلے۔ منی درس دانا کیبورڈ، باجا، یہ دگر، آ دگر درس دانا سر۔ سروز دانا۔ او اشکتگا کہ تربت کیچ کلچر میوزیم ہے، چی اودا جنگ بیگا باقاعدہ سوج دیگا۔ آیا کدی شما گوما اپروچ چیزے کتا سرکاری سرپرستی کہ سوج بدے تے شمارا ما تحفظ دیں؟ او ما ہمدا گوادر سر ہمدا مرچی کتا۔ جی۔ بلے ادا سر مارا پورا نہ کانا۔ جی۔ مارا پورا نہ کا، ادا اشکا برو ہمیشہ سکاریں۔ تقریباً دو سے سروزاں تی وتی، اے سروزوں پرشان نی شی معلوم ہے شی قیمت چنچو 90,000۔ 90,000۔ اے کجا ہمدا وت بنائیں تے چہ کجا بنائیں؟ ہمدا چہ ایرانا چہ بنی، ہمدا بنی، میں نلنٹ توکا بنی۔ او دو واہ استاد ہستیں، واہ مودا بنائیں نا، اے دار، اے درو ہمیں دے گا؟ ہمیں دے گا جی نے دارا چہ بلیدہ کارا۔ جی ہاں۔ دارا چہ دورے ملکا زامرانا، مانگو چہ کارا۔ بلے، اے چی دار؟ ہاں۔ کہ چنال، کہ پرپک۔ جی ہاں۔ ادا میں ملک توکا نیستاں۔ بلے۔ ٹھیک ہے، استاد، دگہ زہیروکے وش۔ بلے سر، سر۔ یہ زہیروکا میں کشگا، ایشی اشرف درا ہو جا۔ بلے۔ ٹھیک۔ اے جتگا من ناکو ء مزارا۔ اے دگہ، اے شاعر چو باز بوتا، بلے شاعر نا اوڑا چو یات نہ بوتا وجہ۔ جتگا ناکو مزار شاعر، بلکہ تو نام اشکتا مزار۔ بلے۔ ہاں۔ ہاں۔ اشیا گوشی واجہ ہروک۔ بلے۔ پدا اے دار ما مبیتے اشی، اشی۔ جی ہو۔ اشیا گوشی شیطان دار۔ بلے۔ اشیا گوشی شیطان دار۔ جی ہو۔ اینی درست اشیا بنائینتا۔ جی ہو۔ مستری ہما، ہمے وقتا چہ ہما زمانگی ہے۔ جی ہو۔ اے بنائینتگی، اشیا چشینی کتا، واس کتا، اے ہروک چیرا داتا، اے آسکا پوستے۔ جی ہو۔ آسکا چمڑا اے آسکے۔ بلے۔ دگہ چیزا توار نہ کن۔ جی ہو۔ بنائینتا مستری ءَ، اے چیرے نہ بوتا، واس کتا گنگے توار نہ کن۔ ہو۔ نی واسکا گنگے، اشیا نی گوشی شیطان دار۔ جی ہو۔ کہ اشی شیطان دار، اشانا پدا سجینا نام استے، اے سیمانا۔ جی ہو۔ اشیا گوشی چنچو کا؟ تار۔ اے تقریباً 11 کے، 12 کے، 13 کے۔ بلے۔ او اشی ہے بلے 11۔ جی ہو۔ اچھا، اشیا گوشی زیل۔ جی ہو۔ اشیا گوشی ٹیپ۔ ٹیپ۔ اشیا گوشی گور۔ بلے۔ اشیا گوشی گور۔ جی ہو۔ اشیا گوشی بام۔ اشیا گوشی لاپسیم۔ جی ہو۔ اشیا گوشی چنکی۔ جی ہو۔ ایشی سجینا نام واجہ پریں۔ ہاں۔ ایشی چی چوڑا؟ ایشیا گوشی ما چونا باز مردم کانتے گز نا۔ جی ہو۔ ما کرا کش ما گوشی کمانک۔ ایشی گوشی کمانک۔ ایشن گز دار جوڑ بھی گز نا۔ انا، انا، آنگورا مردم گوشانتے گز، گزانی انگورے تا جیونی یارو انگو۔ جی ہو۔ ما وتی بلتے مردم تا کلاچے۔ ہاں۔ میں گوادرے ایشی گوشی ما گوشی کمانک۔ ایشی گوشی گرو۔ جی ہو۔ شاشی گرو۔ اے سجینا نام پرے نا۔ اے ہروکے، اے شیطان دارے، اے سجینا اے زیل، ٹیپ، جی ہاں۔ بام، گور بام، مطلب شیر بام، ایشی وت الگ شیر بام، ہاں، جی ہاں، شیر بام، گور بام۔ جی ہاں۔ اچھا، چونکی، اے سجینا ایشا نام تی سیمان پرے۔ اومان باکری واجہ، ایرجان نماز سگے، منی نماز سگے، ما وت ایرجان دو کی چکی۔ مستی لڑے، مستی لڑے، من تاب منا، گنجی تالے، جان مقربانا۔ چندا ما گلا، ما پلا، آ دست کلتگا، تی پلا۔ چندا ما گلا، ما پلا، آ دست کلتگا، تی پلا۔ مستی لڑے، مستی لڑے، من ساز منا، گنجی تالے، جان مقربانا۔ اللہ جان برا، سوچا کا، آ برا گے گما، دارا کا۔ اللہ جمبرا سوچکا برگے گما دارکا۔ مستی لڑے، مستی لڑے، من ساز منا گنجی تالے جانم قربانا، گنجی تالے جانم قربانا۔ گما مارنگ روچا منا بیسار کوتا، گما مارنگ روچا منا بیسار کوتا، شپتارے شپ پاسا منا بی کوتا۔ کدی کندگ ما جنا، کدی نندا گریوا۔ کدی کندگ ما جنا، کدی نندا گریوا۔ برگے نندا یادا منا بیکار کوتا۔ برگے نندا یادا منا بیکار کوتا۔ شپتارے شپ پاسا منا بے واب کوتا۔ کدی گوں من زارے، کدی واشانے کے۔ کدی گوں من زارے، کدی واشانے کے۔ برگے نندان یادا منا بیکار کوتا۔ برگے نندان یادا منا بیکار کوتا۔ شپتارے شپ پاسا منا بے واب کوتا۔ شاعری لیب نئی، ایوک دائی دادے۔ شاعری لیب نئی، ایوک دائی دادے۔ ہر کسی تا جنو جانا منا بیکار کوتا۔ ہر کسی تا جنو جانا منا بیکار کوتا۔ شپتارے شپ پاسا منا بے واب کوتا۔ گما مارنگ روچا منا بیکار کوتا۔ شپتارے شپ پاسا منا بے واب کوتا۔